ئەسسالامۇئەلەيكۇم دوستلار، مەن سۈھەيبە، بۇ يىل 6,5 ياشقا كىردىم. بۈگۈن سىلەرگە يالغانچى بالا دېگەن ھېكايىنى ئوقۇپ بېرىمەن. يالغانچى بالا. بىر بالا كەنتكە يېقىن بىر ئوتلاقتا قوي باقىدىكەن. بىر كۈنى ئۆز كۆڭلىنى خۇش قىلىش ئۈچۈن يالغاندىن: «بۆرە كەلدى! ۋاي خالايىق، بۆرە كەلدى!» دەپ ۋارقىراپتۇ. كەنتتىكىلەر بالىنىڭ ئاۋازىنى ئاڭلاپ، قىلىۋاتقان ئىشلىرىنى تاشلاپ ئالدىراپ كەلسە، بۆرە يوق. ئۇ بۇ ئىشنى ئارقا-ئارقىدىن ئىككى-ئۈچ قېتىم تەكرارلاپتۇ-دە، ئۆزىچە: «كىشىلەرنى ئەخمەق قىلدىم!» دەپ خۇش بوپتۇ. بىر كۈنى راستتىنلا بۆرە كەپتۇ. يالغانچى بالا قورققىنىدىن: «ۋاي خالايىق، بۆرە كەلدى! قويلارغا بۆرە كەلدى! خالايىق، چاپسان بولۇڭلار! بۆرە قويلارنى يەپ كەتتى!» دەپ تىلىنىڭ بارىغىچە ۋارقىراپتۇ. كەنتتىكىلەر ئۇنى يەنىلا ئويۇن قىلىۋاتىدۇ دەپ ئويلاپتۇ-دە، ھېچكىمنىڭ ئۇنىڭ بىلەن كارى بولماپتۇ. نەتىجىدە بۆرە بىر نەچچە قوينى بوغۇپ ئۆلتۈرۈۋېتىپتۇ. بالا شۇندىلا يالغان گەپ قىلغان كىشىنىڭ راست گېپىگىمۇ باشقىلارنىڭ ئىشەنمەيدىغانلىقىنى بىلىپتۇ. سىلەرگە ماقال دەپ بېرەيمۇ؟ قەتئىي يالغان سۆيلىمە، قەتئىي يالغان دېمەڭلار. ماقال. ئويلاپ سۆزلىسەڭمۇ ئويلاپ سۆزلە. يالغانچىنىڭ قۇيرۇقى بىر تۇتام. خوش.